دے علی دا گستاخ ہو گیا تے نور دے تاج نہیں لبنے. قرآن پڑھے تے عمل کرے تے ماں نوں وی نور دا تاج تے پیو نوں وی نور دا تاج. ہن سوچو امتی دا پتر قرآن پڑھے ماں نوں وی نور دا تاج تے پیو نوں وی نور دا تاج. کدی غور کر لیا کر جنہاں دا پتر قرآن والا ہوئے گا انہاں دا کی بلکہ حدیث پاک پڑھو دساں بندیاں دا کوٹا ملنا ہے حافظ نوں. کنہ بندیاں دا اج میں ایم این ایم پیاں دے کوٹے نہیں ہوندے یار محکمے چ. اے انہاں دی مرضی ہے 50,000 کن لا لین یا مفت تہاڈا کر دین. کوٹے ضرور ہوندے نے ایویں دساں بندیاں دا کوٹا جنہاں تے جہنم واجب ہوے گی تے اللہ فرمائے گا میرے قرآن نال پیار کرن والے آ میرے قرآن دی تلاوت کرن والے آ میرے قرآن دی تعلیم دین والے آ قرآن نو اپنے سینے نال لان والے آ 10 بندے پسند کر لائے جڑے توں آکھیں گا انہاں دے میں گناہ معاف کر کے جنت عطا کراں گا. جڑا قرآن پڑھے دساں بندیاں دا کوٹا ہے تینوں نبی پاک دی حدیث بھول گئی. فرمایا ایک دعا ہے جڑی میں میدان معاشر چ منگنی ہے تے اودو ہی راضی ہونا ہے جدو سارے امتی بری ہو جان گے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, جشن عید میلاد النبی, پیر سید فدا حسین شاہ صاحب. سیدہ آمنہ دا مقام کی پوچھنا ہے؟ آ کتاباں پڑھ نہ منن واسطے میرے کول کوئی دلیل نہیں. جنہیں مننا ہی نہیں میرے کول کوئی دلیل کوئی حوالہ نہیں وہ واسطے. جنہیں مننا ہے میرے کول بے شمار کتاباں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ فرمادیاں نے جدوں پاک پشتاں تے پاک کریماں چوں منتقل ہوندا نور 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 نور. مسجد بیٹھے ہو تے حضور دا ذکر بھی ہو رہا ہے کہ دعا بھی کرو تے نال مسئلہ بھی سنو. پہلے دعا کرو. بزرگ بچے جوان بیٹھے ہو علماء بھی بیٹھے نے میں بھی آمین کہاں گا تسی بھی آمین کہو گے اللہ پتہ نہیں کدی قبول کر لے. دعا کرو اللہ کل بے اولادیاں نو اولاد عطا فرمائے. اور اے بھی دعا کرو اللہ کل دی بچیاں دا تیاں دا رب خیر رب سب دا پلا کرے نیک بنائے کل دیاں بچیاں بہناں دے مستقبل بہتر فرمائے اللہ ہر دکھ پریشانی تو محفوظ فرمائے اللہ کل دے ماں باپ دی خیر کل دے بہن بھائیاں دی خیر کل دے بیوی بچیاں دی خیر جنہاں کول نہیں اللہ تعالیٰ لائق تے نیک اولاد دے وے. اے دعا بھی کرا لئی تھی. اصل میں ایک مسئلہ بھی بیان کرنا چاہنا ایک لفظ اسی بول لے ہاں جی اللہ نے ہرس لائی ہے اللہ نے مہربانی کیتی ہے لفظ بول لے ہاں نا آدرا سونا سیدہ آمینہ فرما دیا نے جدو اللہ اے امانت میرے کول آئی. دیکھو نا جدو اللہ کرم کرے اللہ کوئی ہرس لائے کوئی محسوس کیتا جاندہ ہے میرے لفظاں نوں تسی سمجھ رہے ہو کچھ محسوس کیتا جاندہ ہے مگر سیدہ آمنہ فرما دیا نے میرے وال ویکھ کے کوئی محسوس بھی نہیں کر سکتا کیونکہ نور نور. تاجدار بریلی فرما دینے تو ہے این نور. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ فرما دیا نے میرے جسم اندر کوئی بوجھ نہیں کوئی تکلیف نہیں کوئی اثار بھی نہیں کوئی ویکھ کے محسوس بھی نہیں کر سکتا مینوں اٹھن بہن چلن پلن دی کوئی پرابلم نہیں. بلکہ نبی پاک دی والدہ فرمادیاں نے مینوں اپنے کولوں بینی بینی پیاری پیاری خوشبو آندی رہندی مینوں اپنے کولوں چوی گھنٹے پیاری پیاری بینی بینی خوشبو آندی رہندی سی. میرے جسم اندر کوئی بھاری پن نہیں کوئی بوجھ نہیں اٹھن بہن چلن دی کوئی تکلیف نہیں بالکل کوئی احساس بھی نہیں مینوں اپنے کولوں خوشبو آندی رہندی ہے. آپ فرماندی ہے جے کسے کم واسطے کروں پار نکلنی آ شاخاں جھکدیاں نے پہاڑاں چوں سلام دیاں آوازاں آندیاں
سلام دیا آوازاں ہوندیاں نے نبی پاک دی والدہ طیبہ طاہرہ سیدہ آمینہ فرماندیاں نے آپ فرماندیاں نے ٹردیاں ٹردیاں جے کوئی پتھر جے کوئی روڑا میرے پیر تھلے آ جاندا ہے مینوں چبھدا نہیں مینوں چبھدا نہیں میرا پیر آندا ہے نال ہی نرم ہو جاندا ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਬੀਨੀ ਬੀਨੀ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਹੈ ਪੈਰਾਂ ਥੱਲੇ ਰੋੜਾ ਆਉਂਦਾ ਨਰਮ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਅੰਮਾ ਜੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਨੂਰ ਮੇਰੇ ਵੱਲ ਮੁੰਤਕਿਲ ਹੋਇਆ ਇਹ ਦੌਲਤ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ ਇਹ ਅਮਾਨਤ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ ਕੋਈ ਪਰਿੰਦਾ ਕੋਈ ਪਰਿੰਦਾ ਮੇਰੇ ਉੱਤੋਂ ਦੀ ਨਹੀਂ ਲੰਘਦਾ ਕੋਈ ਪਰਿੰਦਾ ਮੇਰੇ ਉੱਤੋਂ ਦੀ ਨਹੀਂ ਲੰਘਦਾ ਕੋਈ ਜਾਨਵਰ ਮੇਰੇ ਅੱਗੇ ਲੱਗ ਕੇ ਨਹੀਂ ਟੁਰਦਾ ਕਿਉਂਕਿ ਕੁਲਿਆ ਯੁਹੰਨਾਸੋ ਇੰਨੀ ਰਸੂਲੁੱਲਾਹ ਇਲੈਕੁਮ ਜਮੀਆ ਕੋਈ ਪਰਿੰਦਾ ਮੇਰੇ ਉੱਤੋਂ ਦੀ ਨਹੀਂ ਲੰਘਦਾ ਕੋਈ ਜਾਨਵਰ ਮੇਰੇ ਅੱਗੇ ਲੱਗ ਕੇ ਨਹੀਂ ਟੁਰਦਾ ਬਲਕਿ ਰਵਾਇਤਾਂ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕਦੀ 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 ਮੈਂ ਗਵਾਂਢਣਾਂ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ ਸਹੇਲੀ ਦੇ ਨਾਲ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਜਾਂਦੀ ਹਾਂ ਪਾਣੀ ਲੈਣ ਵਾਸਤੇ ਜਾਂਦੀ ਹਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਸੇ ਦੇ ਨਾਲ ਪਾਣੀ ਖਿੱਚਣਾ ਪੈਂਦਾ ਹੈ ਆਪ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਜਦੋਂ ਕੰਢੇ 'ਤੇ ਖਲੋਨੀ ਹਾਂ ਪਾਣੀ ਜੋਸ਼ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾਰਾਇ ਤਕਬੀਰ ਨਾਰਾਇ ਰਿਸਾਲ ਸੈਯਦੀ ਮੁਰਸ਼ਦੀ ਪੀਰ ਸੈਯਦ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਸ਼ਨ ਈਦ ਮਿਲਾਦੁਨ ਨਬੀ ਜਸ਼ਨ ਈਦ ਮਿਲਾਦੁਨ ਨਬੀ ਮੇਰੇ ਕੋਲ ਤਾਂ ਕਿਤਾਬਾਂ ਉਹ ਵੀ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਹੈ ਇਹ ਤਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਵਾਲਦਾ ਤਈਬਾ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕਿਤਾਬਾਂ ਮੌਜੂਦ ਨੇ ਸੈਯਦਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਿੱਥੇ ਪਾਣੀ ਨੀਵਾਂ ਹੁੰਦਾ ਸੀ ਲੋਕਾਂ ਦਾ ਮਾਲ ਡੰਗਰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਸੀ ਪੀ ਸਕਦਾ ਅਤੇ ਉਹ ਹਿੱਕ ਕੇ ਅਗਾਂ ਲੈ ਜਾਂਦੇ ਸਨ ਉਸੇ ਜਗ੍ਹਾ ਮੇਰੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਮੂੰਹ ਰੱਖਦੀਆਂ ਸਨ ਅਤੇ ਪਾਣੀ ਆਪ ਉੱਠ ਕੇ ਮੂੰਹ ਨਾ ਲੱਗਦਾ ਸੀ ਇਮਾਨਦਾਰੀ ਨੇ ਦੱਸੋ ਸੈਯਦਾ ਅਮਨ ਦਾ ਫਿਰ ਕੀ ਮੁਕਾਮ ਹੋਵੇਗਾ ਸੈਯਦਾ ਤਈਬਾ ਤਾਹਿਰਾ ਸੈਯਦਾ ਯਾਮਿਨਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਵੇਲਾ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਵੇਲਾ ਲੰਘਦਾ ਪਿਆ ਹਰ ਮਹੀਨੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਾਲੇ ਮੁਬਾਰਕਾਂ ਜਿਹਨੇ ਇੱਕ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹ ਕਿੰਨਾ ਭਾਗਾਂ ਵਾਲਾ ਹੈ ਕਿੰਨੇ ਵਕਤਾਂ ਵਾਲਾ ਹੈ ਕਿੰਨੇ ਨਸੀਬਾਂ ਵਾਲਾ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕੋਈ ਸਹਾਬੀ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ ਜਿਹਨੇ ਇੱਕ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਹੈ ਅਤੇ ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਹਰ ਮਹੀਨੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਂਦੇ ਨੇ ਹਰ ਮਹੀਨੇ ਮੈਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਆ ਮੇਰੇ ਕੁਤਬਖਾਨੇ 'ਚ ਕਿਤਾਬਾਂ ਮੌਜੂਦ ਨਾ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਦਲੀਲ ਨਹੀਂ ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਵੇਲਾ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਵੇਲਾ ਲੰਘਦਾ ਪਿਆ ਉਹ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਯਾਰਾਂ ਤੇ ਬਾਰਾਂ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਰਾਤ ਯਾਰਾਂ ਤੇ ਬਾਰਾਂ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਰਾਤ ਰਬੀਉਲ ਅਵਲ ਸ਼ਰੀਫ ਦਾ ਮਹੀਨਾ ਤੇ ਯਾਰਾਂ ਤੇ ਬਾਰਾਂ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਰਾਤ ਤੇ ਪੀਰ ਦਾ ਦਿਨ ਤੇ ਪੀਰ ਦਾ ਦਿਨ ਤੇ ਪੀਰ ਦਾ ਦਿਨ ਤੇ ਯਾਰਾਂ ਤੇ ਬਾਰਾਂ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਰਾਤ ਤੇ ਪੀਰ ਦਾ ਦਿਨ ਤੇ ਸਰਗੀ ਵੇਲਾ ਪੀਰ ਦਾ ਦਿਨ ਤੇ ਸਰਗੀ ਵੇਲਾ ਓਏ ਉਹ ਵੇਲਾ ਆਇਆ ਇੰਜ ਕਹਿ ਲੋ ਓਏ ਨੂਰ ਪੀਰ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ ਨੂਰ ਪੀਰ ਦਾ ਵੇਲਾ ਆ ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਕਰ ਕੱਲੀਆਂ ਉਧਰ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਏ ਜਬਰੀਲ ਜੀ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ ਦਿਓ ਉੱਚੀ ਬੋਲੋ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ
اے جبریل رحمت دے دروازے کھول دیو تیری یا اللہ حکم دی تمیل ہوے گی رب نے فرمایا اے کافر جڑے نے اے بچیاں ویکھ کے روندے نے کسے گھر بچی پیدا نہ ہوے اے بچی ویکھ کے روندے نے اے مکانا ٹر پیندے نے پھر زندہ در غور کردے نے کسے گھر بچی پیدا نہ ہوے اج رون دے ویلے نہیں اج رون دے ویلے نہیں ہزار وی رحمت اللہ علیہ فرما دے ہوندے سن او سنیا تو ملا دی خوشی اندر لنگر ونڈنا ہے اوے حلوہ پوڑی تے لڈو ونڈنا ہے رب نے منڈے ونڈے کتاباں پڑھو اسرائیل نو حکم ہویا ملک الموت نو کسے دی روح قبض نہیں کرنی اج کوئی مرے نہیں کسے دی روح قبض نہیں کرنی جدا باپ یا ماں بیٹا یا بیٹی بہن بھائی مرے گا او رون گے اج رون دا ویلا نہیں میں تے کہنا ہوں او نبی پاک دے میلاد دا صدقہ جنہ دیاں زندگیاں مک گئیاں رب نے زندگیاں دے چھڑی جنہ دیاں زندگیاں مک گئیاں لکھاں کروڑاں دیاں رب نے زندگیاں ودا چھڑیاں آ توجہ کر ہر آسمان تے جبریل نور دے ستون لا دے میرا اج دی راتی تیرے تے میرے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے جبریل ہر آسمان تے نور دے ستون کا دے نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں تہاڈی ولادت دا ویلا آیا سی اے رب دے حکم دے نال ہر آسمان تے نور دے ستون لگے سن نور دے ستون یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے میلاد جدو تیری ولادت دا سونیا ویلا آیا رب نے خوشی اندر نور دے ستون لوائے اگلا کتاباں پڑھو رب نے فرمایا جبریل تین جھنڈے لا اپنی بغانی کتاباں پڑھو نہ مننے واسطے کوئی دلیل نہیں تین جھنڈے لا یا اللہ کتے فرمایا ایک مشرق لا دے ایک مغرب لا دے ایک کعبے دی چھت تے لا دے پتہ لگ جائے اے خدا دی خدائی دا بادشاہ آ رہا ہے اے جبریل ستر ہزار دی جماعت لے جا اجے ستر ہزار صبح آ رہا ہے ستر ہزار شام نو آ گیا ہے اجے تک آ رہا رہے اسی تے سال بعد جلوس کڈنے ہاں اوئے رب تے صبح شام ستر ہزار پیا پے ستر ہزار صبح ستر ہزار شام نو اے جبریل ستر ہزار دی جماعت لے جا اج آمنا دے چن دی تشریف آوری سارے پڑھ لو اج آمنا دے چن دی بڈے بیمار بندے بے شک زور نہ لاؤ جوان سارے پڑھ لو اج آمنا دے چن دی تشریف آوری اج آمنا دے چن دی ہونا جدے تو فیلو سب مجرماں بری اج آمنا دے چن دی تشریف آوری فرمایا ذات باری میرا منہ منا تے دین فرمایا ذات باری میرا منہ منا تے دین فرمایا ذات باری میرا منہ منا تے دین اللہ نے بخشیا او محبوب عالی شاہ نے
اللہ نے بخشیا او محبوب علی شان علی شان اللہ نے بخشیا او محبوب علی شان میں کیوں نہ آ کمالا تیری بندہ پروری اج آمنا دے چن دی تشریف آوری اج آمنا دے چن دی تشریف آوری جڑے پڑھ سکتے ہو پڑھ لو فرمایا ذات باری میرا منہ مناتے دین فرمایا ذات باری میرا منہ مناتے دین اللہ نے بخشیا او محبوب علی شان اللہ نے بخشیا او محبوب علی شان میں کیوں نہ آیا کمولا میں کیوں نہ آیا کمولا مولا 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 میں کیوں نہ آیا کمولا تیری بلدہ پروری اج آمنا دے چن دی تشریف آوری سید آیا آمنا فرما دیا نے سرگی ویلا جڑے نہیں بولتے نہ بولو جڑے بول دیو اچھی سبحان اللہ سبحان اللہ اے تو بغیر بھی کہہ لیں گا خیر سبحان اللہ اے نور پیر دا ویلا باراں دی درمیانی رات نبی پاک دی اما جی فرماندیاں نے میں محسوس کیتا کہ بچے دی ولادت دا ٹائم ہو گیا ہے جویں محسوس کیتا جاندا ہے آپ فرماندیاں نے میں پریشان ہو گئی میں پریشان ہو گئی کہ میں کلیاں اس ویلے خدمت دی ضرورت ہوندی ہے میں کلیاں میں کلیاں نبی پاک دی اماں جی فرماندیاں نے میں پریشان ہوئی روایتاں چاہندا ہے دروازہ کھلیا ایک جوان عورت خوبصورت مگر دوسری تے تیسری چوتھی مگر پوری جماعت میں تک نہیں آں اے کون نے کتھوں آئیاں نے اگے کدی ویکھیاں بھی نہیں کدی آئیاں بھی نہیں او قریب آئیاں میں پوچھیا نہیں کون کتھوں آیا ہو اگے کدی ویکھیا بھی نہیں کدی آئیاں بھی نہیں نہیں تسی کون ایک کہندی ہے نہیں حلیمہ نینا نہ فکر کری
ਕੱਲਿਆ ਹੋਣ ਦਾ ਸਾਨੂੰ ਰੱਬ ਨੇ ਭੇਜਿਆ ਏ ਮੈਂ ਹੋਆ ਵਾਂ ਐ ਹਾਜ਼ਰਾ ਏ ਐ ਹਾਜ਼ਰਾ ਏ ਐ ਮਰੀਮ ਏ ਐ ਯਾਸੀਆ ਏ ਮਗਰ ਹੂਰਾਂ ਦੀ ਜਮਾਤ ਨੀ ਨਾ ਫਿਕਰ ਕਰੀ ਕੱਲਿਆ ਹੋਣ ਦਾ ਨੀ ਤੇਰੀ ਖਿਦਮਤ ਵਾਸਤੇ ਆਈਆਂ ਵਾਂ ਨੀ ਤੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦੇਣ ਆਈਆਂ ਵਾਂ ਨੀ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਦੀ ਮਾਂ ਬਣਨ ਵਾਲੀ ਏ ਨੀ ਤੇਰੇ ਲਾਲ ਦੀਆਂ ਦਾਈਆਂ ਬਣ ਕੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਜਸ਼ਨ ਈਦ ਮਿਲਾਦੁਨ ਨਬੀ ਪੀਰ ਸੈਯਦ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਅਫਜ਼ਾਬਾਦੀ ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੂੰ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ। ਇੱਕ ਬਰਤਨ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਗਿਆ ਪਿਆਲਾ ਨਮਾ, ਹੁਕਮ ਹੋਇਆ ਪੀ ਲੈ, ਮੈਂ ਪੀਤਾ ਦੁੱਧ ਨਾਲੋਂ ਲਜ਼ੀਜ਼ ਤੇ ਸ਼ਹਿਦ ਨਾਲੋਂ ਮਿੱਠਾ। ਤਵਜੋ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਵਾਲਦਾ ਤਯਬਾ ਤਹਿਰਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਫਿਰ ਵਕਤ ਆਇਆ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲਾ ਸਲਮ ਦੀ ਵਲਾਦਤ ਬਾ ਸਾਦਤ ਹੋਈ, ਬੇਸ਼ੁਮਾਰ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਮੌਜੂਦ ਹੈ। ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਖਾਰਾਜਾ ਮਿੰਨੀ ਨੂਰ, ਖਾਰਾਜਾ ਮਿੰਨੀ ਮੇਰੇ 'ਚੋਂ ਨੂਰ ਨਿਕਲਿਆ। ਇੱਕ ਕਮਰੇ 'ਚ ਚਾਨਣ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਮੱਕੇ 'ਚ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਅਰਬ 'ਚ ਨਹੀਂ, ਜਿੱਥੋਂ ਸੂਰਜ ਚੜ੍ਹਦਾ ਜਿੱਥੇ ਜਾ ਕੇ ਡੁੱਬਦਾ ਚਾਨਣ ਹੀ ਚਾਨਣ, ਰੋਸ਼ਨੀ ਰੋਸ਼ਨੀ। ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਵਾਲਦਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਘਰ ਬੈਠੀ ਸ਼ਾਮ ਦੇ ਮਹੱਲ ਪਈ ਵੇਨੀ। ਹੁਣ ਗੌਰ ਕਰੋ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰੋ, ਇੱਕ ਕਮਰੇ ਦੇ ਅੰਦਰ ਜਿੰਨੀ ਮਰਜ਼ੀ ਜੇ ਰੋਸ਼ਨੀ ਕਰ ਲਓ ਕਮਰੇ 'ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇਗੀ? ਉੱਚਾ ਬੋਲੋ। ਕਮਰੇ 'ਚੋਂ ਬਾਹਰ ਜਿੰਨੀ ਦਿਲ ਜੇ ਰੋਸ਼ਨੀ ਕਰ ਲਓ ਕਮਰੇ 'ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇਗੀ? ਮਗਰ ਇਹ ਕਿਤਾਬਾਂ ਬੇਸ਼ੁਮਾਰ ਆਪਣੀਆਂ ਬਗਾਨੀਆਂ 'ਚ ਮੌਜੂਦ ਹੈ ਕਿ ਮਸ਼ਰਕ ਮਗਰਬ ਰੋਸ਼ਨੀ ਸਵਾ। ਔਰ ਇਹ ਘਰ ਪਤਾ ਕਿੱਥੇ ਵੀ ਸਰਕਾਰ ਦਾ, ਜਿਹੜੇ ਉਮਰੇ 'ਤੇ ਗਏ ਹੋ, ਅੱਜ 'ਤੇ ਗਏ ਹੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਗਏ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਖੜੇ, ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਖੜੇ। ਇਹ ਮੱਕੇ ਸੀ, ਜਾਈਏ ਨਾ ਤੇ ਬਾਬੁਲ ਇਸਲਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਜੇ ਵੀ ਉਹ ਘਰ ਹੈ, ਉਹ ਜਿੱਥੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲ ਸਲਮ ਦੀ ਵਲਾਦਤ ਹੋਈ, ਅਜੇ ਵੀ ਉਹ ਹੈ ਉੱਥੇ। ਜੀ ਆ, ਉੱਥੇ ਹਜ਼ੂਰ, ਉੱਥੇ ਹੁਣ ਇਸ ਵੇਲੇ ਇੱਕ ਲਾਇਬ੍ਰੇਰੀ ਬਣੀ ਹੈ, ਕੁਤਬਖਾਨਾ ਬਣਿਆ। ਔਰ ਜਿਹਨਾਂ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ, ਨੀਵੀਂ ਜਗ੍ਹਾ 'ਤੇ, ਨੀਵੀਂ ਜਗ੍ਹਾ, ਆਲੇ ਦੁਆਲੇ ਉੱਚੇ ਉੱਚੇ ਪਹਾੜ ਅਤੇ ਥੱਲੇ ਆਈਦਾ, ਉੱਤੋਂ ਥੱਲੇ ਆਈਦਾ। ਅਤੇ ਦੂਜੀ ਗੱਲ ਇਹ ਵੇ, ਉਹ ਤਾਂ ਸਾਰਾ ਇਲਾਕਾ ਹੀ ਪਹਾੜੀ ਹੈ, ਬੜੇ ਬੜੇ ਉੱਚੇ ਪਹਾੜ ਵੀ ਨੇ, 5000 ਫੁੱਟ 'ਤੇ ਵੇ ਗਾਰੇ ਸੌਰ, 2500 ਫੁੱਟ 'ਤੇ ਵੇ ਗਾਰੇ ਰਾਜ, ਜਿਹੜੇ ਉੱਚੇ ਪਹਾੜ ਇਦੋਂ ਵੀ ਵੱਡੇ ਹੋਣਗੇ। ਹੁਣ ਪਹਾੜੀ ਇਲਾਕਾ ਹੋਵੇ ਅਤੇ ਘਰ ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਵਲਾਦਤ ਹੋਈ ਉਹ ਨੀਵੀਂ ਜਗ੍ਹਾ ਹੋਵੇ ਅਤੇ ਨੂਰ ਹਰ ਪਾਸੇ, ਇਹ ਮੌਲਵੀਆਂ ਵਾਲੀ ਗੱਲ ਕੋ ਨਹੀਂ ਜੇ ਮੈਂ ਕਰਨ ਲੱਗਾ। ਇੱਕ ਫਕੀਰ ਕੋਲੋਂ ਨੁਕਤਾ ਲੱਭਾ, ਉਹ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗਾ, ਦਿਲ ਕੀਤਾ ਜੇ ਮੰਨਿਆ, ਜੇ ਦਿਲ ਕੀਤਾ ਤੇ ਨਾ ਮੰਨਿਆ। ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਪਸੰਦ ਹੈ, ਇੱਕ ਸੈਯਦ ਕੋਲੋਂ ਗੱਲ ਲੱਭੀ ਹੈ ਤੇ ਹੈ ਵੀ ਬੜਾ ਫਕੀਰ, ਮੇਰੇ ਵਰਗਾ ਗੁਨਾਹਗਾਰ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ ਇਹ ਗੱਲ ਕਿਵੇਂ? ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਇੰਜ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਵਲਾਦਤ ਹੋਈ, ਕਾਬਾ ਝੁਕਿਆ ਕਿ ਨਾ ਝੁਕਿਆ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਇਹ ਤਾਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ, ਕਾਬਾ ਝੁਕ ਗਿਆ ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਦੇ ਘਰ ਵੱਲ। ਆਉਂਦੇ ਨੇ ਉਸ ਵੇਲੇ ਸਭ ਤੋਂ ਉੱਚੀ ਸ਼ਾਨ ਦੁਨੀਆ 'ਤੇ ਕਾਬੇ ਦੀ ਸੀ ਨਾ, ਅਤੇ ਜਦੋਂ ਕਾਬਾ ਝੁਕ ਗਿਆ ਬਾਕੀ ਦੁਨੀਆ ਦੀ ਕੀ ਹੈਸੀਅਤ ਰਹਿ ਗਈ? ਜਦੋਂ ਕਾਬਾ ਵੀ ਝੁਕ ਗਿਆ ਅਤੇ ਬਾਕੀ ਪੱਥਰਾਂ ਪਹਾੜਾਂ ਦੀ ਕੀ ਹੈਸੀਅਤ ਹੈ? ਇੰਜ ਕਵੋ, ਇੰਜ ਸਮਝੋ ਕਿ ਜਦੋਂ ਕਾਬਾ ਵੀ ਝੁਕਿਆ ਸਾਰੀ ਖੁਦਾਈ ਝੁਕ ਗਈ,
ہر پاسے نور مصطفیٰ چھا گیا۔ نور ازلی چمکیا، پڑھو میرے نال، نور ازلی چمکیا غائب انیرا ہو گیا۔ جڑے پڑھ سکتے ہو جھوم جھوم کے پڑھ لو، نور ازلی چمکیا اول ما خلق اللہ نور، یا جابر ان اللہ خلق قبل اشیاء نورا نبی کم نور ہی، نور ازلی چمکیا غائب انیرا ہو گیا۔ نور پڑھو، نور ازلی چمکیا، نور ازلی غائب انیرا ہو گیا۔ کملی والا آ گیا، پانچ باری آکھو، کملی والا آ گیا، ہاتھ چکے کہہ لو، کملی والا، کملی والا، کملی والا، کملی والا آ گیا، تھا تھا سویرا ہو گیا، کملی والا آ گیا، تھا تھا سویرا خارج منی نور۔ توجہ ہے میرے والا، بچہ پیدا ہوئے انہوں غسل دئی دا، بچہ پیدا ہوئے روندا ہے، بچہ پیدا ہوئے روندا ہے، ڈاکٹر بھی آندے نے رونا چاہیے ورنہ سانس دی پرابلم ہو جاندی، اور ڈبیاں چ رکھنا پیندا ہے۔ گھر دے خوش ہوندے نے، بچہ زندہ ہے، بچہ پیدا ہوندا روندا ہے، اوے بچہ پیدا ہوندا روندا ہے، نبی پاک دی والدہ فرماندیاں نے میرا لال رویا نہیں، میرا سونا رویا نہیں، تیرے تے میرے آقا ولادت ویلے روئے نہیں۔ یہ بھی فقیر دا نقطہ ہے تے سید دا نقطہ ہے، اللہ دے ولی دا نقطہ ہے۔ اے بابا جی، اے روئے سونا کیوں نہیں؟ فرمایا چپ کر جا، اے تے رون والیاں نوں چپ کراون والا آ گیا ہے، بے سہاریاں دا سہارا آ گیا، غریباں تے مسکیناں دا مل جاؤ ماوا آ گیا۔ اے امت نوں بخشاون والے آ گئے نے۔ میں یہ کہاں گا، کوئی بندہ چپ نہ کرے، بڈھے بیمار بچے کٹ گئے، باقی اپنی مرضی کر لو، جڑے پڑھ دیو زور نال کہہ لو، امت نوں بخشاں، امت نوں بخشاون والے آ گئے نے، امت نوں بخشاون والے، امت نوں آ گئے نے، امت نوں بخشاون، امت نوں بخشاون والے آ گئے نے، ات بیڑی بن لاون والے آ گئے نے، بیڑی بن لاون والے،
ਮਨ ਹਾਰਿਓ ਆਗਨ ਹਾਰਿਓ ਆਗਨ ਹਾਰਿਓ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਨਾ ਹੋਇਆ ਜੇ ਓਏ ਮੌਲਵੀਓ ਤੇ ਨਾਥ ਖਾਨੋ ਤੇ ਹਾਵਰੋ ਤੇ ਕਾਰੀਓ ਔਗਨ ਹਾਰੋ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਨਾ ਹੋਇਆ ਜੇ ਇਹ ਸਾਡਾ ਮਾਣ ਵਧਾਵਣ ਵਾਲੇ ਆ ਗਏ ਨੇ ਸਾਡਾ ਮਾਣ ਵਧਾਵਣ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਨਾਥ ਖਾਂ ਤੇ ਹਾਵਰ ਤੇ ਕਾਰੀ ਨਾ ਪੜ੍ਹੇ ਸਮਝੋ ਨਿਮਕ ਆਰਾਮ ਬੈਠਾ ਹੈ ਹੋਰ ਸਾਡੇ ਪੱਲੇ ਵੀ ਕੀ ਹੈ ਇਹ ਸਾਡਾ ਮਾਣ ਵਧਾਵਣ ਹਾਂ ਸਾਡਾ ਮਾਣ ਵਧਾਵਣ ਔਗਨ ਹਾਰੋ ਔਗਨ ਹਾਰੋ ਔਗਨ ਹਾਰੋ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਨਾ ਹੋਇਆ ਜੇ ਇਹ ਸਾਡਾ ਮਾਣ ਵਧਾਵਣ ਆ ਗਏ ਨੇ ਸਾਡਾ ਮਾਣ ਵਧਾਵਣ ਸਰਕਾਰ ਰੋਏ ਨਹੀਂ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਉਹਨੂੰ ਗੁਸਲ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਹੈ ਬੱਚੇ ਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਗੁਸਲ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਉਂ ਤਈਅਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਅਲੈਸ਼ ਤੱਕ ਨਹੀਂ ਪਲੀਤੀ ਦੀ ਅਲੈਸ਼ ਤੱਕ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਘਰ ਵਾਲੇ ਹਰ ਪਲੀਤੀ ਤੋਂ ਪਾਕ ਨੇ ਉਹਦਾ ਆਪਣਾ ਕੀ ਬਕਾਮ ਹੋਵੇਗਾ ਅਲੈਸ਼ ਤੱਕ ਨਹੀਂ ਪਲੀਤੀ ਦੀ ਤਈਅਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਅੱਗੇ ਚਲੋ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਦਾ ਨਾੜੂ ਕੱਟਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾੜੂ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਆਮ ਬੱਚੇ ਦੀ ਖੁਰਾਕ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਉਹ ਖੁਰਾਕ ਹੀ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਨਬੂਵਤ ਪਲੀਤੀ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਪਲੀਤੀ ਉੱਥੇ ਨਬੂਵਤ ਨਹੀਂ ਤੂੰ ਹੈ ਐਨੇ ਨੂਰ ਐਨੇ ਨੂਰ ਐਨੇ ਨੂਰ ਤਈਅਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਨਾੜੂ ਕੱਟਿਆ ਹੋਇਆ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਾਲ ਠੀਕ ਕਰਕੇ ਰੁਮਾਲ ਬੰਨਿਆ ਜਾਂਦਾ ਕੰਘੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਸੁਰਮਾ ਪਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਤਈਅਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਨਾੜੂ ਕੱਟਿਆ ਹੋਇਆ ਏ ਕੰਘੀ ਫਿਰੀ ਹੋਈ ਏ ਸੁਰਮਾ ਪਿਆ ਕਦ ਬੱਚਿਆਂ ਵਾਲਾ ਕੰਮ ਨਬੀਆਂ ਵਾਲਾ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੋ ਨਾ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਕੋਈ ਦਲੀਲ ਨਹੀਂ ਕਦ ਬੱਚਿਆਂ ਵਾਲਾ ਕੰਮ ਨਬੀਆਂ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦੇ ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੁਜ਼ਾਨੂ ਬੈਠੇ ਨੇ ਨਾਜ਼ਕ ਨਾਜ਼ਕ ਲਬ ਹਿਲਦੇ ਨੇ ਪਏ ਬੇਸ਼ੁਮਾਰ ਰਵਾਇਤਾਂ ਨੇ ਇੱਕ ਰਵਾਇਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨਾ ਲਬ ਹਿਲਦੇ ਨੇ ਪਏ ਆਪ ਵਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਇਹ ਕਬੀਰਾ ਵਰਫਾ ਬਾਦ ਅਮਦਰ ਆਜ਼ਾਦ ਕਿੱਥੇ ਗਿਆ ਜੇ ਪੰਘੂੜੇ ਚ ਬੋਲ ਸਕਦਾ ਤੇ ਸਰਕਾਰ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕਦੇ ਕਦ ਬੱਚਿਆਂ ਵਾਲਾ ਕੰਮ ਨਬੀਆਂ ਵਾਲੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਵਾਲਦਾ ਤਈਬਾ ਤਾਹਿਰਾ ਸੈਯਦਾ ਯਾਮਨਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜੇ ਮੈਂ ਧਿਆਨ ਮਾਰਿਆ ਤਾਰੇ ਨੀਵੇਂ ਤਾਰੇ ਨੀਵੇਂ ਨੀਵੇਂ ਨੇ ਰੰਗ ਬਿਰੰਗੇ ਪਰਿੰਦੇ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਦੁਆਲੇ ਚੱਕਰ ਲਾਉਂਦੇ ਨੇ ਪਏ
ਆਪਣੀਆਂ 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 ਬੋਲ ਬੋਲੀਆਂ ਬੋਲਦੇ ਨੇ ਪਏ। ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ ਦਿਖਾ ਸਕਣਾ ਵਾਂ, ਹਵਾਨਾ ਨੇ ਹਵਾਨਾ ਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ, ਦਰਖਤਾਂ ਨੇ ਦਰਖਤਾਂ ਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ, ਪਰਿੰਦਿਆਂ ਨੇ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ, ਦਿੰਦਿਆਂ ਨੇ ਦਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ। ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਮੌਜੂਦ ਹੈ, ਆਮ ਮਿਆਣੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਜਿਹਨੇ 75 ਮਰਦਾ ਜਾਗਦੇ ਆ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ, ਜ਼ਿਲ੍ਹਾ ਦੀ ਸੂਤੀ ਰਹਿਮਤ ਦੀ ਗੱਲ ਕਰ ਲਾ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਾਣੀ ਦਾ ਹਰ ਜਾਨਵਰ ਬੋਲਿਆ, ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲਾ ਆ ਗਿਆ। ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਮਿਲਾਦ ਬਿਆਨ ਕਰੋ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ। ਉਹ ਮੇਰੇ ਨੌਜਵਾਨੋ, ਬਾਈਓ, ਅਜ਼ੀਜ਼ੋ, ਲੋਕ ਚੌਕੇ ਛੱਕੇ ਤੇ ਜ਼ੋਰ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਆਓ ਅੱਜ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਂ ਤੇ ਜ਼ੋਰ ਲਾਓ, ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ, ਮੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਬੋਲੋ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ। ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਂ ਝੂਮ ਝੂਮ ਕੇ ਟਿਲ ਨਾਲ ਕਰੋਗੇ, ਸੀਨੇ ਦਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ, ਇੱਕ ਲੁਤਫ ਆਏਗਾ, ਗੁਲਾਮ ਬਣ ਕੇ ਪੜੋ ਨਾ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮ ਵਾਲੇ। ਵੇਖੋ ਨੀਏ ਵੇਖੋ ਜੀਏ, ਹਾਥੀ ਆਇਆ, ਵੇਖੋ ਜੀਏ ਹਾਥੀ ਆਇਆ, ਵੇਖੋ ਜੀਏ ਹਾਥੀ ਆਇਆ, ਹੱਕ ਦੀ ਕਰਨ ਮੁਨਾਦੀ ਆਇਆ, ਹੱਕ ਦੀ ਕਰਨ ਮੁਨਾਦੀ ਆਇਆ, ਹੱਕ ਦੀ ਕਰਨ ਮੁਨਾਦੀ ਆਇਆ। ਹੁਵੱਲਜ਼ੀ ਅਰਸਲ ਰਸੂਲਹੂ ਬਿਲਹੁਦਾ ਵਦੀਨਿਲ ਹੱਕ, ਵੇਖੋ ਜੀਏ ਹਾਦੀ ਆਇਆ, ਵੇਖੋ ਜੀਏ, ਹਾਂ ਵੇਖੋ ਜੀਏ ਹਾਦੀ ਆਇਆ, ਹੱਕ ਦੀ ਕਰਨ ਮੁਨਾਦੀ ਆਇਆ, ਹੱਕ ਦੀ ਕਰਨ ਮੁਨਾਦੀ ਆਇਆ। ਖੁੱਲੇ ਬਹਿਸ਼ਤਾਂ ਤੇ ਅੱਜ ਤਾਲੇ, ਖੁੱਲੇ ਬਹਿਸ਼ਤਾਂ ਤੇ ਅੱਜ ਤਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲੇ ਬਰਕਤਾਂ ਵਾਲੇ, ਆਏ ਮੁਹੰਮਦ। ਪੂਰਾਂ ਰਲ ਮਿਲ ਵੇਖਣ ਆਈਆਂ, ਪੂਰਾਂ ਵੇਖਣ ਆਈਆਂ, ਪੂਰਾਂ ਰਲ ਮਿਲ ਵੇਖਣ ਆਈਆਂ, ਆਮੇ ਨਾ ਤਾਈ
دین ودائیاں آمینا تائیں دین ودائیاں رحمتاں والے برکتاں والے آئے محمد رحمتاں والے پانچ سات واری میرے نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم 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 حضرت عبد المطلب فرماندے نے میں اس ویلے کعبہ اللہ موجود ہاں تے دعا پیا منگنا وا جدوں نبی پاک دی ولادت ہوئی بت ڈگ پے اوے بت ڈگ پے تے کعبہ وی آمنا دے گھر وال جھکدا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا ایمانداری نہ سوچو ایڈی وڈی نعمت جدن رب دیوے مسلماناں نوں وہ دن خوشی دا ہوندا ہے کہ نہیں اچھی بولو میں جو تمہیں دسیا نا مشین میرے کوئی نہیں جیڑی بندیاں نوں کافر بناندی ہے نہ میں کوئی فتوے چک کے پنڈاں چ لوکاں لڑاندا پھرنا وا ایمانداری نہ دسو کوئی اس نبی دا رب نے سانو امتی بنایا جہدے واسطے نبی دعاواں کرن یا اللہ اس نبی دا سانو امتی بنا چھڈ ایڈی وڈی کو خوشی دا دن ہے وے اللہ اللہ دینا پتر اللہ کل نو دے تیاں بھی دے تے پتر بھی دے تے نیک ہون تے بخت والے ہون ذرا گل غور نہ سنو بے شمار گھر نے جڑے بچیاں دی سالگرہ اس دن خوشی کردے نے یہ سالگرہ ہے اسی بچے دا سڈو اللہ تعالیٰ پتر دیتا سی کر دے ہو کہ نہیں جی تو بندہ انج بیتی ہوگی تو میں تو سارے بیتی ہو گئے ایک مسئلہ ذہن نشین کرانے کی کوشش کرن لگا ہن ساڈی بڈھیاں دی تے لنگ گئی ایویں ہن تا لوک نوے منڈے ویاہ والا دن وی مناندے نے تے اج ساڈا ویاہ ہویا سی یہ تے کم بدعت تے پھر بڑی دور نکل گئی تے سارے بیتی ہو گئے یوم مئی مزدور دن منا لیں دے اپنے لیڈراں دا یہ تے سارے بیتی ہو گئے یوم پاکستان جدوں قرارداد پیش کیتی گئی 23 مارچ نو آ منایا جانا پھر تو سارے پاکستانی بیتی ہو گئے سنے مولوی تو سنی دنیا سارے بیتی ہو گئے اگوں آ گیا جی اقبال دا دن تے قید آزم دا دن تے سارے منانے تے چھٹیاں بھی کرتے تے ایک بدعت پھر لمبی ہو گئی یہ تو میلوں چ پھیل گئی بدعت اگوں چلو جی اگوں مولوی دن منا لگ پے شہدائے بالا کوٹ کانفرنس قلعہ لچھمن سنگھ کانفرنس آکنواز چنگوی انٹرنیشنل کانفرنس یہ تو بدعت پھیل گئی پھر مولوی دن بھی منا لے اگوں لیڈر والا آ جاؤ ضیاء الحق کا دن منا نواز شریف کا لوگ منا بھٹو کا منا سارے دن منائے جاندے یہ تو مڑ وڑ گئی بدعت سیاستدان بھی تو مولوی بھی تو کرو کری وڑ گئی اگوں آ گیا جشن عید آزادی جی نے جھنڈی نہیں چکی وہ جھنڈا چکی پھرے گا جی آج ادو نہیں مفتوا لاندے کہ اج عید دو ہی نے وہ تیسری عید جشن عید آزادی من لیندے نے ادھر جھنڈیاں بھی تو جھنڈے بھی تو چراغ بھی تو جناب والی بڑا جی یہ تو بدت مڑ ساری دنیا ہی پاکستانی کے اندر تو بدت ہی بت ہو گئی بندہ کوئی مومن رہا ہی کوئی نہ یہ سارے بتی ہو گئے نہیں وہ چلیا زد اندر آ کے مسئلے کی سمجھ نہیں آتی خلوص نہ سنیے تو سمجھ آتی ہے اینے دن منائیے تو بتی نہیں نہ ہوئی دا جشن عید آزادی منا لیے تو بتی نہیں نہ ہوئی دا جے کسی مولوی تے لیڈر دا تے بالاں دا دن منا لیے تو بتی نہیں نہ ہوئی دا تے پکا رہی جدا کلمہ پڑھنا ہے او دا دن منایا بھی تو بدتی نہیں ہون لگا
تکبیر نعرہ رسالت جشن میلاد النبی آمد مصطفی مرحبا مرحبا جشن میلاد النبی پیر سید فدا حسین شاہ صاحب افضل آبادی ایت جیڑی میں پڑھی ہے تے دو تین چار مسئلے ہور وی نے تو ہن میں کوئی ایک وی شروع کر لیا نا تے جتھے میں جانا ہے میں لیٹ ہو جانا تے ویسے بھی ایک گھنٹہ تے پنجی منٹ میں واز کر لیا تے اے تے نہیں جے مکنا پاوے ساری عمر لگے رہی ہے اے تے نہیں نہ مکنا پاوے ساری عمر لگ رہی ہے زندگی مک سکدی ہے حضور دی شان پاک تے نہیں نہ مکنی تے الحمدللہ تواڈے پنڈ آیا خوشی ہوئی ہے بڑی عقیدت نال اہتمام کیتا جے اجے 20 منٹ نے بانگ چ تسلی نال وضو کریا جے اسی بھی تھوڑا جا سفر کر لیں گے مسافر ہاں پسینہ پسونہ کو سک لے گا تے تسی بھی ماشاء اللہ بڑی عقیدت تے محبت نال اہتمام کیتا ہے میں تے گناہ گار دعا ہی دے سکنا بزرگ بچے جوان بیٹھے ہو سارے آمین کہہ دیا جے علماء بیٹھے نے یا اللہ پاک جنہ اہتمام کیتا ہے جنہ انتظام کیتا ہے حضرت مولانا محمد عاطف منیر چشتی صاحب دے مقتدی محلے والے انجمن والے جڑے بھی آ بچے بڈھے جوان جنہ بھی جس لحاظ نہ تعاون کیتا اور محبت نہ آئے بیٹھے ہو اللہ تعالیٰ نبی پاک دے جوڑیاں دا صدقہ تواڈے گھر بار عمر علم رزق نیکی اندر برکت عطا فرمائے کوشش کریا کرو جس نبی دا میلاد منانے آ ہر کام کرن تو پہلے ویکھ لئیے جی صورت ایڈی سونی ہو سیرت کڈی کو پیاری ہے تے پھر تیری دنیا بھی بہتر ہو جائے گی تے قبر حشر بھی بہتر ہو جائے گا میں دعا منگن لگا اس تو بعد سلام پڑھا کے اے آئناس خان صاحب آئے نے تے میاں صاحب دعا کریں گے مولوی صاحب تے منوال ودا کہیں گے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر اللہم ثبت قدمی الی صراط مستقیم اللہم انی اسالک علم نافع رزق واسع و شفا من کل داء ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ و قنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المرض وقنا عذاب الدنیا وقنا عذاب الآخرۃ وقنا عذاب المیزان هو الحبیب الذی ترجا شفاعته لکل حول من الاحوال مقتحمی یا اللہ پاک سب دی حاضری قبول فرما جے کو غلطی کوتاہی ہوئی تے معاف فرما دیں یا اللہ جن مسلمان فوت ہو گئے سب دی بخشش فرما جڑے اسی باقی ہاں سانو حضور دی سچی غلامی نصیب فرما یا اللہ پاک ہر مسلمان دی جائز دعا جائز تمنا جائز آرزو پوری فرما یا اللہ پاک نبی پاک دے میلاد دا صدقہ سانو میلاد والے محبوب دی سنت تے سیرت تے عمل کرنے دی توفیق عطا فرما یا اللہ پاک حضور دے جوڑیاں دا صدقہ سستی تے غفلت معاف فرما استقامت دین عطا فرما استقامت شریعت عطا فرما میرے ملک نو بحرانا تو نجات عطا فرما ملک پاکستان دی خیر فرما عالم اسلام تے کرم فرما اس ملک نو تا قیامت شاد تے آباد فرما تمیر و ترقی اندر برکتاں عطا فرما یا اللہ اس پنڈ نو اس علاقے نو آپ وچ محبت تے پیار تے رواداری ایک دوجے دے نال پیار کر کے خیال رکھ کے ایتھے رہن دی توفیق عطا فرما نفرت تے کدورت تے حسد ختم کر کے سانو حضور دے اسوہ حسنا دے ایک دوجے نال محبت اور پیار نال رہن دی توفیق عطا فرما یا اللہ پاک جنے مسلمان فوت ہو گئے نے خصوصاً جس پنڈ چ آئے ہاں جڑے حضور دے سچے غلام فوت ہوئے نے یا اللہ سب دی بخشش فرما جڑے دعا شامل ہو جڑے نہیں شامل کہ دی ماں باپ بہن بھائی عزیز و قارب بیوی بچیاں چوں حضور دے سچے غلام فوت ہو گئے یا اللہ سب تے کرم فرمائیں تے مہربانی فرمائیں تے یا اللہ ساڈی وی آخرت بہتر فرمائیں ہر فوت ہونے والے دی آخرت بہتر فرمائیں ربنا تقبل منا انک انت السمیع العلیم و تب علینا انک انت التواب الرحیم بے حرمت سید الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اجمعین برحمتک یا ارحم الراحمین السلام علیکم